اے جیڑے تساں کی بڑے سٹاک نظر اچھنے پے، اے بڑیاں کھلاں ن، جس نے وچ گاں داند وغیرہ جیڑے ن، اے سارے ن۔ تے کٹا تے منجھ جیڑا آ، اس بالکل اینڈ پر، جیڑی پچھلی سائیڈ پر دو دھڑیاں لگیاں ن، او کٹا تے منجھ وغیرہ جیڑا آ، اے دو جیڑے تساں نظر اچھنیاں پیاں ن، اے او چمڑے ن۔ اس تو بعد اے جتنے وی ن، اے سارے چھوٹے چمڑے۔ وچ انشاءاللہ ہوسی ہے۔ جی، انشاءاللہ ہوسی، اتھے اپنے اے فری پودے دتے جاسن۔ فری پودے تقسیم کیتے جانے۔ ماشاءاللہ ناظرین، سننے ہو کہ اگست وچ فری پودے دتے جاسن۔ بھینس نا، کٹے وغیرہ نا، او اس سائیڈ پر وہ سامنے جیڑا۔ جی ہاں۔ اچھا، اے بس اے دو ہی ہے جیڑے بھینس کٹے شٹے نے؟ ہاں، تقریباً اے ساڑا ہوسی 110، 11 نے قریب۔ 110، 11 نے قریب۔ ہاں، اے تھوڑا سی استعفیٰ ہویا ساڑا۔ اچھا۔ اے تقریباً 800 صاحب، جی۔ انہاں نے بارے دسو، اے کتنی تعداد وچ ہوسن؟ اے وی تقریباً ساڑے کول اس لے 750۔ الحمدللہ، اساں کول اس دفعہ جیڑا آیا نا، او اساں کول 25 ٹن نمک آیا۔ ساڑی جناب جنڈالے تھوں آئی ہے۔ جنڈالے توں؟ جی ہاں، جنڈالے توں۔ جنڈالا اپر نہیں علاقہ جیڑا، چلا یار، جنڈالا، بنو۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں عبدالوحید، تساں تک اپنا یوٹیوب چینل AWM کشمیر ٹی وی۔ تے میں اس ویلے موجود ہاں لس بازار۔ لس بازار جیڑا ڈڈیال تو 10، 12 کلومیٹر اے دوری پر ہے۔ تے اے جیڑا لس بازار ہے، اس نے ایک لیفٹ ہینڈ پر ایک رستہ نکلنا، تے جس جگہ میں موجود ہاں، اے دعوت اسلامی آلیاں اپنا ایک گودام گھندا وا، جیڑا کہ کھلاں کٹھیاں کیتیاں جانیاں نا۔ تے میں اج تساں کی اس جیڑا گودام ہے، اس نے بارے چ کوئی دسنا چاہنا کہ اتھے انہاں کتنیاں کھلاں کٹھیاں کیتیاں ن اور لوگ کتنا تعاون کری رہے ن اور اے جیڑے دعوت اسلامی آلے ن اور اے کس طرح اے اگوں کھلاں مثلاً وصول کرنے اور کس طرح اس نا سنبھالا کرنے اور کتنے بندے اتھے کم کرنے ن۔ جلنے اساں اتھے نے جیڑے اکاؤنٹنٹ ہے، جنہاں نی ذمہ داری ہے، انہاں نال گل بات کرنے آں، اندر جلنے آں۔ بیک پر تساں تکی سکنے ہو، جلنے آں اتھے نے جیڑے انتظامیہ نے بندے، انہاں نال گل بات کرنے آں اور تساں نی ملاقات کرانے آں، انہاں کول معلومات کرنے آں کہ اتھے نی جیڑی صورت حال ہے، او کیا، اے کوئی سلسلہ مکی گیا یا کہ کوئی رہنا آ۔ ماشاءاللہ جی، میں اس ویلے اتھے ناظرین اس گودام نے اندر موجود ہاں۔ تے ماڑے سامنے موجود ہیں جناب احسن مغل صاحب، جیڑے کہ اکاؤنٹنٹ ہن اس ادارے نے، جیڑا کہ فیضان زمزم دعوت اسلامی نا مرکز ہے، اس نے اکاؤنٹنٹ ہن اور انہاں نے انڈر ہے اے جیڑا گودام ہے انہاں نا۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ جی، بڑی خوشی ہوئی تساں نال ملاقات کری تے۔ سر، اج اساں اے ویڈیو اس گودام نی بنانا چاہنے آں کہ اتھے جیڑیاں تساں کھلاں، اج دوا دیہاڑا، ظاہر ہے دن رات تساں لگے ہو، بڑی محنت کیتی ہے۔ اے کوئی تھوڑا جہا اساں کی دسی سکنے ہو کہ کھل جیڑی ہے کیڑے کیڑے علاقے چوں، کتنیاں ٹیماں اور اتھے کتنے بندے کم کرنے اور کتنا نمک استعمال ہویا؟ اے میں ناظرین تساں کی دسنا، جیڑا نمک ہی احسن صاحب پہلے اپنی زبان ہی دسن۔ جناب، تساں کوئی تھوڑا جہا اساں کی اس نے بارے تعارف کراؤ۔ جی جناب، اے دعوت اسلامی نے انڈر گودام اچھنا پیا۔ بالکل۔ تے علاقہ ڈڈیال، تحصیل ڈڈیال نا جیڑا ہے نا، اے گودام ہے۔ تے دعوت اسلامی نے جتنے بھی کھل چمڑے جمع ہونے نا، او اساں اس جگہ پر آنے اور انہاں کی نمک لگانے آں۔ صحیح ہے۔ تے نمک لگائی تے پھر اگے اساں اپنے مرکز کی بھیجنے آں۔ اے تقریباً اس لے جیڑی بڑی کھل ہے، کتنی ہوئی گئی ہوسی اس وقت؟ ساڑے کول اس لے بڑی کھل جیڑی ہے، 800 توں اوپر جیڑا ہے نا۔ 800 توں اوپر؟ جی ہاں۔ اج تے پہلا دن جیڑا۔ چھوٹی جیڑی ہے؟ چھوٹی تقریباً 700، 750 ہوئی گئی ہے۔ سر جی، اساں کی ذرا اپنے گودام نا جیڑا سسٹم ہے، اساں ذرا کوئی اس نا جی، بالکل، اچھا دیدار کراؤ نا، کہ معلومات دیو اساں کی کہ اتھا کیا کچھ ہوئی رہیا۔ جناب، اے کھبے ہتھ جیڑا پہلے، سب توں پہلے اے دسو، جیڑے اے ڈھیریاں لگیاں بڑیاں بڑیاں، اے ماشاءاللہ اے بڑیاں کھلاں ن؟ اے بڑے چمڑے جناب۔ اے جیڑیاں بوکا آخیا جانا تے اے مطلب ہے کہ اس نے چ داند، گاں وغیرہ وغیرہ، اے بڑے چمڑے مثلاً سارے شامل ہے۔ جی، بالکل۔ او اونٹھاں نا وی آیا یا کوئی نہیں؟ نہیں، اجے تک اونٹ تک نہیں، ٹھیک ہے، لیکن او باہر اس کی نہ کور کرنا اساں۔ اے جیڑا نا، اے بڑا چمڑا نہیں، خاص کر گائیں نا چمڑا جسی آخنے۔ جی سر۔ بیل نا چمڑا آ، او اس سائیڈ پر لایا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اور جیڑا چھوٹا دوسرا چمڑا اچھنا، بھینس نا، کٹے وغیرہ نا، او اس سائیڈ پر وہ سامنے جیڑا۔ جی ہاں۔ اچھا، اے بس اے دو ہی ہے جیڑے بھینس کٹے شٹے نے؟ ہاں، تقریباً اے ساڑا ہوسی 110، 11 نے قریب۔ 110، 11 نے قریب۔ ہاں، اے تھوڑا سی استعفیٰ ہویا ساڑا۔ اچھا۔ اے تقریباً 800 توں اوپر چلا گیا الحمدللہ۔ 800 توں اوپر چلا گیا۔ اے اس لے انہاں کی ٹوٹل جیڑا نمک لگا ہوا ہے۔ اے نمک لگا ہونا، اس نے اپر تہہ پر تہہ لانے جانے، پھر اس نے اپر نمک برونے، پھر اے اوپر ایک ڈھیری وچ تقریباً، اے کتنی ڈھیریاں ٹوٹل؟ اے تقریباً پنج ڈھیریاں بنی جانیاں، ہن چھیویں سٹارٹ ہے۔ مطلب 200 نے لگ بھگ جیڑا ہے اک ڈھیری وچ۔ تقریباً 125، کسے 90 ہوسی، کسے 125۔ اے اپروں ماشاءاللہ ناظرین، اک گڈی ہور باہروں اچھنی پئی ہے۔ تے اے چھوٹے چمڑے ماڑے لیفٹ ہینڈ پر کھالاں، کھالاں اے پے نے جناب، اے اپنے احسن صاحب، جی۔ انہاں نے بارے دسو، اے کتنی تعداد وچ ہوسن؟ اے وی تقریباً ساڑے کول اس ویلے 750 تو اوپر ہی ہوسن۔ 750۔ انہاں کی نمک شمک لگا تیار ہے؟ جی جی، انہاں کی اندے ساڑوں اچھنی نا، تے اس کی کھولی نا، پٹھا کری، نمک لائی، مڑی پھر سدھا کری ہونے آں۔ اچھا، اچھا۔ فی الوقت اے نا سنگل نمک آ ساری کھلا کی۔ ٹھیک ہے۔ اس تو بعد انہاں کی ڈبل نمک ہوسی، چمڑے کی بھی، اور چمڑے کی ڈبل نمک کری تے اس کی پھر تہہ کیتا جاسی، مطلب پتی بنائی جاسی اس نی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے اے جیڑا نمک نا تساں کول سٹاک پیا ہوا، اے کتنا تقریباً آندا سی تساں نمک؟ نمک الحمدللہ اساں کول اس دفعہ جیڑا آیا نا، او اساں کول 25 ٹن نمک آیا سی۔ 25 ٹن؟ 25 ٹن، تقریباً 625 من بننا ہے۔ 625؟ 625 من۔ اے اتھے واسطے؟ جی جی، صرف اتھے واسطے ہیں۔ 625 من؟ 625 من۔ اچھا۔ لاسٹ ٹائم جیڑا ساڑا نمک لگا سی نا، جی جی۔ او تقریباً 500 من لگا سی۔ 500 من۔ ہاں، تے پھر اساں تھوڑا جہا اپنا گیپ رکھی تے 125 من زیادہ آرڈر کیتا کہ آہو، اس طرح ہوئے گا، ضرورت کم ہو جائے تے مسئلہ ہونا پھر، کیونکہ مال تو مطلب آئی جانا بہت سارا۔ اے اگر بچی جانا تے تساں اس کی سنبھالی کنسو نیکسٹ ایئر واسطے؟ بچی جانا اساں واپس کری اوڑنے آں۔ یا اتھے لوکلی سیل کری سکنے آں اساں دوبارہ۔ صحیح ہے۔ جی ہاں۔ اے ناظرین، اپنے احسن صاحب جو کچھ دسنے پے، تساں بخوبی سننے پے ہو کہ اے جیڑے تساں کی بڑے سٹاک نظر اچھنے پے، اے بڑیاں کھلاں ن، جس نے وچ اے گاں داند وغیرہ جیڑے ن، اے سارے ن۔ تے کٹا تے منجھ جیڑا آ، اس بالکل اینڈ پر، او جیڑی پچھلی سائیڈ پر دو دھڑیاں لگیاں ن، او کٹا تے منجھ وغیرہ جیڑا آ، اے دو جیڑے تساں نظر اچھنیاں پیاں ن، اے او چمڑے ن۔ اس تو بعد اے جتنے وی ن، اے سارے چھوٹے چمڑے ن۔ تے انہاں کی اے نمک لائی تے انہاں نا جیڑا اپنے سدھا کری انہیں دوبارہ واپس اس کی، پہلا پانی وغیرہ نچڑ جانا نا، اس تو بعد اس کی دوبارہ کیتا جانا۔ ماشاءاللہ جی ناظرین، اے ہن گڈی اس لے تازہ ترین کھلاں جیڑیاں اج نیاں لتھیاں نو اتھے پہنچیاں نو۔ اے احسن صاحب دسی سکنے ہو کہ اے جیڑی سوزوکی آئی ہے، کیڑے علاقے چوں آئی؟ اے سوزوکی ساڑی جناب جنڈالے تھوں آئی ہے۔ جنڈالے توں؟ جی ہاں، جنڈالے تھوں۔ جنڈالا اپر نی علاقہ جیڑا چلا یار، جنڈالا، بلو جنڈالا۔ چلا یار جنڈالے چوں اے جناب اتھے کھلاں پہنچیاں نا دعوت اسلامی۔ ساڑے اتھے نمائندے انہاں کٹھیاں کیتیاں تے نا جیڑے ڈرائیور ساڑے بھائی ہے انہاں نے ہتھ بھیجی دتیاں سن۔ صحیح ہے۔ جی ہاں۔ بالکل صحیح ہے۔ تے اے جناب دعوت اسلامی واسطے جتنے بھی ناظرین ورکر ہن، اپنا او دن رات کم کری رہے ہن۔ تے اے احسن صاحب، اے جیڑیاں کھلاں جنہاں کی تساں نمک لایا، انہاں نی مثلاً جیڑی ڈیٹیل ہے، اے کتنے دن تساں کول اتھے رہسن؟ اس تو بعد انہاں کی اتھوں جدوں شفٹ کیتا جاسی، اے ڈائریکٹ کسے فیکٹری چ یا کہ جس طرح عام مدارس آلے یا مسجداں آلے یا کرنے ن، او گھنی تے اتھے کسے کسائی کی دینے ن، او تے گھٹ فائدہ حاصل کرنے ن مسجد واسطے یا مدرسے واسطے، کیونکہ او ساڑے علم وچ اے ہے کہ او شامی انہاں کولوں یا اگلے دن او قصاب جیڑے ن، او کوئی 500، 600 یا کوئی سم تھنگ اگے پچھے نے حساب نال او انہاں کولوں خریدی گھنسن۔ خریدنے تو بعد او پھر کسائی انہاں کی، اے جیڑا تساں جتنا بھی عمل کرنے پے او، اے قصاب کرنے۔ تے تساں نی کیا پوزیشن؟ تساں مثلاً بھائی اسا تے قصاب کی دیسو یا کہ کیا انہاں نا؟ نہیں، اساں نا اصل، اساں کی مرکز نی طرفوں جیڑا نا اے کم ملیا جانا۔ صحیح۔ تاکہ جیڑا انسان، تکو بندے دینے نا قربانی اور اتنا مہنگا جانور گھننے، ٹھیک ہے، اور اس نی کھل وغیرہ کسے ادارے کی دینے، ٹھیک ہے، تے اساں چاہنے کہ اس نا بھرپور فائدہ اٹھایا جائے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، یعنی کہ ہن ادارے کی فائدہ پہنچا، ادارے کی فائدہ ہوا ہے۔ قیمت صحیح ملسی، قیمت بھی صحیح ملسی۔ ٹھیک ہے، تے کچی سیل کرنے نا مطلب اتنا تساں کی نہیں ملن لگا اس نا فائدہ۔ صحیح ہے۔ تے دوسرا یہ ہے کہ ظاہری بات ہے، چمڑا جتنا سیو ہوسی، او پھر ایک قسم نا ملکا واسطے بھی انکم بننی ہے، جس جگہ مطلب ایریا ہے۔ اے بھی ایک ساڑی سوچ ہے تنظیم نی الحمدللہ کہ چمڑے کی سیو کیتا جائے اور یعنی کہ ملک نے اس نے چ آمدنی چ مفاد پہنچایا جائے اس طریقے نال۔ صحیح ہے۔ تے اے پھر اساں کی ہن آرڈر ملسی مرکز نی طرفوں ہی کہ تساں نا اساں کی اپر بھیجو یا لوکلی سیل کرو۔ زیادہ چانس مطلب ہے کہ اپر کسے بڑے گودام وچ؟ اوپر ایک جگہ ہی ہو سکنا، گجرات، قصور، یا صنعتی علاقہ ہے، اس نے قریب قریب کسے گودام۔ جی جی، صنعتی علاقہ جڑا ہے کوئی۔ ٹھیک ہے۔ ہاں۔ ماشاءاللہ جی، ایسے احسن صاحب ناظرین، اس گودام نی جڑی صورت حال ہے، وہ ساری سن تکی ہے۔ اور اتھے 800 نے لگ بھگ یا سم تھنگ تھوڑا اپر بن، اے بڑیاں کھلاں نے، تے چھوٹیاں کتنیاں دسیاں سر؟ تقریباً 700، 750۔ 700، 800 نے لگ بھگ۔ اج نی ورکنگ جاری ہے انشاءاللہ۔ حالے ورکنگ جاری ہے، اج رات گئے توڑی اے دور علاقے جیڑے نا، اتھوں اے جیڑے ورکر نے، انہاں نے تنظیماں جیڑیاں کم کرنیاں نے، او اچھنیاں رہسن شامی تک یا رات تک، تے پھر راتی تک اے اپنا اے نمک نا جیڑا کم ہے جاری رکھسن۔ اے بلکہ اگلے دو چار دن جاری رہسی۔ تقریباً، ہاں، 3، 4 دن تک۔ 3، 4 دن تک انہاں نے نمک نا جیڑا انہاں نا پراسیس ہے، اے مکمل ہوسی ہے۔ اور اے ایک ناظرین، میں جتھاں تک سمجھنا کہ اے جس طرح اساں کہ احسن صاحب دسیا، اے بھرپور اپنے ایک ادارے واسطے بھرپور فائدہ حاصل کری رہے ہیں۔ او اس طرح کہ اے خود جیڑے انہاں نے اپرلی سطح پر جیڑے انہاں نے قائدین ہیں، او خود اگے فیکٹریاں نال، صنعتی علاقیاں نال جیڑے فیکٹریاں ہیں، انہاں نال رابطہ کرسن، خود ریٹ طے کرسن اور طے کرنے تو بعد پھر انہاں گوداماں چ بھیجیاں جاسن جیڑے انہاں نے قریب ہے، او پھر اتھوں سدھیاں فیکٹریاں چلے جاسن، جس نے نال اے ہے کہ جیڑا دعوت اسلامی نے جتنے بھی مرکز ہیں، او انہاں کی اجتماعی ایک فائدہ پہنچسی ہے اور جتنے بھی اے فائدہ، ملک نا فائدہ اور جتنے بچے انہاں مدرسیاں چ پڑھنے انہاں نا فائدہ۔ تے اگر اس کی اچھے طریقے نال، احسن طریقے نال اگر اس نا فائدہ حاصل نہ کیتا جائے، تو ظاہر ہے پھر وہ نقصان ہی ہے۔ لوگ بھی جیڑے دینے ن، وہ اسے خاطر دینے ن کہ اس ادارے کی، جیڑا ایک دینی ادارہ ہے، اس کی فائدہ ہوئے۔ جناب احسن صاحب، تساں ذرا کہ اپنی جیڑی تنظیم ہے، دعوت اسلامی، جیڑا کہ دنیا بھر وچ اساں اے سنیا کہ 80 تھوں زائد شعبہ جات ہن جنہاں پر اے تنظیم کم کرنی ہے۔ تساں اس تنظیم نے بارے چ اساں کوئی تھوڑی جی تفصیل دسو کہ اے تنظیم کیا ہے اور کتھا تک کم کرنی، اے جو کہ تساں نے علم وچ ہے، پلیز اساں ذرا آگاہ کرو۔ جی الحمدللہ، دعوت اسلامی نا تعارف تے جناب اج کل ہر انسان ہی جاننا ہے۔ سب تو بڑا تعارف ہے مدنی چینل دعوت اسلامی۔ تے ماشاءاللہ دعوت اسلامی پوری دنیا چ 200 ممالک جیڑے انہاں چ کم کری رہے، اپنی مدارس المدینہ، جامعۃ المدینہ یعنی عالم کورس وغیرہ، انہاں شعبیاں چ بھی۔ تے FGRF شعبہ بھی دعوت اسلامی نا، اس نے چ شجرکاری مہم ہے، اس تو علاوہ کرونا ویلفیئر جیڑا، اس نے بھی کافی کم کیتا دعوت اسلامی۔ ٹھیک ہے، خالی دینی لحاظ نال نہیں، ہن یعنی ویلفیئر نے لحاظ نال بھی دعوت اسلامی ماشاءاللہ کافی اگے آئی رہی ہے۔ صحیح۔ جی ہاں۔ ماشاءاللہ جی، اے مطلب کہ چند شعبے جیڑے تساں کی یاد، جی، 80 تو زائد شعبے جنہاں نے اساں کی بھی اتنے سارے یاد نہیں ہیں۔ جی ہاں۔ صحیح ہے۔ تے جے چند تساں نے علم وچ ہے، چند، جی ہاں، جامعۃ المدینہ، مدرسہ المدینہ، اے شجرکاری نے بارے نال اپنے اس نے تھوڑی جی معلومات دیو کہ اے مہم مارچ ہی شروع ہونی؟ اے تقریباً مارچ وچ تے پھر اگست وچ ہونی ہے۔ اگست وچ۔ تے ہن اگست جیڑا ہے، اے تے نزدیک ہے، تے ہن اس واری اگست وچ انشاءاللہ ہوسی ہے۔ جی، انشاءاللہ ہوسی، اتھے اپنے اے فری پودے دتے جاسن۔ فری پودے تقسیم کیتے جاسن۔ ماشاءاللہ ناظرین، سننے ہو کہ اگست وچ فری پودے دتے جاسن۔ جیڑے بندے خواہش مند ہن، او دعوت اسلامی نے ادارے نال کانٹیکٹ رکھسن اور اٹھویں مہینے چ انشاءاللہ۔ کرونا نے دوران بھی کافی دعوت اسلامی جیڑا نا کیتا ورک راشن نے حوالے نال بندیاں نی، اس تو علاوہ جیڑا نا کوئی مالی امداد بھی کیتی ہے۔ ٹھیک ہے، بہت زیادہ یعنی کہ ڈڈیال وچ کافی ورک ہے اس حوالے نال۔ اور اوور آل تے اس نا سمجھی کہ کوئی حساب ہی نہیں ہے۔ الحمدللہ ایک علیحدہ شعبہ ہے FGRF دعوت اسلامی نا، کوئی بھی، کہہ سکنے ہو نیچرل ڈیزاسٹر ہونے جیڑے سیلاب زدگان جیڑے ہوئی گئے، اس طریقے نے ہوئی گئے، اور دیگر جیڑے بھی موقع ہونے نا، اس نے وچ بھی دعوت اسلامی، اور خاص کر کرونا وچ دعوت اسلامی الحمدللہ تھیلیسیمیا ایک تساں کی پتہ بیماری ہے، کتنی بڑی بیماری ہے۔ اس حوالے نال خون نی کمی ہوئی گئی سی۔ اور ساڑے حضرت پیر علامہ الیاس قادری صاحب جیڑا ہے، امیر اہل سنت، اساں کی مطلب اس طرف بھی ترغیب دلائی ہے لوگاں کی، اپنے مریدین کی اور باقی جیڑی عام اہل محبت لوگ ہیں انہاں کی بھی، کہ تساں اس وچ اچھو۔ تو الحمدللہ ہر جگہ پاکستان نے ہر جگہ جس جگہ دعوت اسلامی نا مرکز ہے، اتھے تھیلیسیمیا نے کیمپ لگے ہیں۔ ساڑے اتھے ڈڈیال وچ بھی لگے سے، الحمدللہ تقریباً 60 تو زائد بندیاں خون دتا سی، 60 تو زائد بوتلاں ایک دن وچ جمع ہوئیاں سن۔ تے باقی کشمیر وچ تے کوئی سمجھی کنو حساب ہی نہیں ہے ساڑے کول۔ جتھا جتھا مرکز سی دعوت اسلامی نا، اتھا جناب دعوت اسلامی پہنچی ہے اور تھیلیسیمیا نا یعنی کہ اس حوالے نال ورک کیتا نے، خون نیاں بوتلاں یعنی دتیاں نے۔ تے ناظرین، امید کرنا کہ اے جیڑی اج نی ویڈیو آ، اے تساں کی پسند ایسی ہے۔ اے میں ایک بار پھر دساں کہ میں اس ویلے موجود ہاں لس بازار تو لیفٹ ہینڈ پر ایک گودام ہے جیڑا دعوت اسلامی ڈڈیال فیضان زمزم مرکز ہے جیڑا انہاں نے انڈر اے گودام ہے۔ تے احسن صاحب اتھے انہاں نی ڈیوٹی ہے۔ اے اکاؤنٹنٹ ہن اپنے اس ادارے نے، تے اے انہاں نے انڈر ہے اس ویلے۔ اے اتھے اپنے دو چار دن جتنی وی ڈیوٹی انہاں نی لائی جاسی اپنی تنظیم نی طرفوں، اے اتھے اپنی ادائیگی، اپنی اس نی فرائض نی ادائیگی کرسن۔ تے ماشاءاللہ، اے ویڈیو امید کرنا کہ تساں کی پسند ایسی ہے، ایک معلومات ہے جیڑی کہ میں تساں تک پہنچائی ہے۔ تے انشاءاللہ اگلی ویڈیو چ ہوسی ملاقات۔ تے اللہ سوہنے حوالے، تے رب راکھا، خدا حافظ۔